سلام كبران سمعتنا كما يتمسيون لهم رغبو 31 قنبوت مشست تدالو زينا غسيلنا نغربالكم زينا زاس معكم افرم قديار استزينا بريزيدنت سياسة فوركن بريزيدنت فلاديمير بوتين اب ممعبال كلتا وركبات زتيوم بريزيدنت سياسة فوركي ام موسكو بزركب حاولت جاكانو اغلي الانبابان بيروم سمبل مبل 32 عمت بعلنا سنة إرترا اب كتماتات كينيا إيطاليا جرمن أمريكان هاجرات دبوا وزوبا أفريكان بدم كتبعيلهم حيلا إرترا أباس أناس مران سمبل ناس نتن معلت حيلا نابعيلهم مرحتي ايرلاند ريبابليك كوزوفو مونغوليا رئيس محدار فلسطيننا يوهانا من الاختصاري دام شبراو جلال شباب وتهدراو معسكر بزكاير متكعتي بوحد 10 شوعات سبات تقاتيلهم سمين كوريا بوشت او عقما زمع بلتا موانج في ساتلايت روكيت ابتيس تتلم الله رحقات كي بصحت حمشي شام امريكا وتهدراويت نفاري تشاينا قبل علو وتهدراويت نفاري تهاجرو حدقنيا من قصاص كم زكايرت كسيسوم زينا بزرتر بريزيدنت سياسة فوركن بريزيدنت فلاديمير بوتين اب ممعبال كلتاو زمدنان حبراوية قداسنة ابزلون قدايات معبالتات زتيوم ابتلوم ساعة 4 فرقان دهر قطري اب بيت منغستي كرملين استخايد ركب بريزيدنت بوتين بريزيدنت سياسة نصوص تقو عزل اخن سلام تا دحر مغراب الزناي فلما وقعوا عدة بريزيدنت سياس اب فدريشن روسيا اب ممعبال صنح كلتاو زمدنا عبي استواصو خمس قبر صنو عمنو تقليصهم إيرترا مبل 32 عمت سنبل ناصنتا تبعلو زلا غنيات سنبل مبل 30 عمت من مسرات وقعو دبلوماسياو زمدنا إيرترا روسيانون كم زغانا زحبره بريزيدنت بوتين زي زمدنا زي امزجيبو بزلا قسقاس المعبالا حقوس مخوانا رديوم بريزيدنت بوتين اسعبو فدريشن روسيا بزمصورة حملة خلاي وعلا مراحة افريكان روسيان كتا انقد تقرارب كم زلا بمقلاز بريزيدنت سياسة فورقي وقعو عد مغرب اللوم بريزيدنت سياسة بوغونو مستقبرو لأدمن دمو أقابلان بمسكان دبر عودة منستر قدات وصايا سرغي لافروفا بإيرتران نعوس عيبو لعلواي لوخ إيرترا بروسيا زكادو مبصحن أمونغ إيرتران روسيان زمعبلنا ممخار مدرخنا حيلا ممسو مرأينا معبلا زمسخ للتاو شركنا تاو زمدنا خمزخون آنا تسيروم أنكو غصرا وعلما وسرعتنا عالمنا بحارقان عنوتين مرحا خمزلو زحبر بريزيدنت سياس قبت حالتات نزفترو زلو عنوت تغيسو سلطون عالما وسرعت كون مقبار روسيا مسدلي السلام فتحنا هزاب تحبابيرا قبو ترأخ تتصوات بمزقار ازي مرجع زي كون تاريخا وحلافنا تيخبلا سمير اللوم ابتركب وغن إيرترا منستر قدات وزاعته عثمان صالح كوميشنر بحلن سبورتنا امباسادر زمدة تغلن امباسادر إيرترا بفدريشن روسيا تو بيتروس تسقاين وغن روسيا دمات حاقا غازي بريزيدنت بوليس وزاي مستر يوري وشاكوف صحاف زينا بريزيدنت مستر ديمتري بيسكوف مكتل مستر قدات وزاي مستر رودينكو اندرين كالوتن ترقيبهم نيروم بأدمى بريزيدنت فلاديمير بوتين اب روسيا 4 معلتات وقع مبصح زفصم زلو بريزيدنت سياسة فوركي لومي ساعة 10 حدا قدم قطري اب موسكو بزركب حاولت جاكانو اغلي العنبابان بيروم ابتي ابكا بيت منغست كرملين اب زلو ادباباي ريد سكر زركب الكسندر غاردن استقايده بناي كبر سلفن سلامتان زي تسني سنة سرعات هاجراو مزمور إيرترا تزميروم ابت سنة سرعات منستر قدات وزاع عثمان صالحن كوميشنر بحلن سبورتنا امباسادر زمدة تغلقهم امباسادر إيرترا اب فدريشن روسيا تو بيتروس تسقاين امباسادر فدريشن روسيا بإيرترا مستر إيغور موزغون ترخيبهم نيروم تمالب ساعات دهر قطر دما بريزيدنت سياسة فوركن نصوص تقعز جلن اب مللي كتما موسكو زخونه اقداسي تاريخاو بوتاتات بصحهم سنبل مبل 32 عمت بعلنا صنت قياسو مسرع بزبل تيما اب كتماتات كينيا ايطاليا جرمن امريكان هاجرات دبوا زوبا افريكان بدمقت تبعيلهم اب كينيا ب 28 غنبوت ابستقاده صنبل ايرتران تقماتو نيروبي دبلوماسيا محبرسب كينيان محازتن فتوتن ايرترا استساتفو اب استقاده صنبل امباسادر ايرترا كينيا تو بينر سوما بزسمع مدره اب قرباوان بريزيدنت سياسة فوركي اب كينيا زغبر عدت بمتقاز زمدنا ايرتران كينيان درجون كدفعلو مقانا رغاغيصوم ابت صنبلنا يكبر عدوم اب منستر قدات وزا كينيا وانا صحفي دكتور كورير سينغوي بوغونو ابزس معقال ايرترا بإيجاد ابالنا تقطع سمو وسانا بمقواس ايرترا تساتفوا ابزوباو سلامن مرغان كعزز بمصوا مخفات امباس كينيا بايرترا بحاطير غزي تكبر مقانا حبيروم
ኣብ ኢጣልያ በተመሳሳሊ ዕለት ኣብ ከተማታት ሚላኖ፣ ቦሎኛ፣ አብሩዞ፣ ፍረንሴ፣ ጀኖዋ ናብ ዝተኻየደ ጽምብል ድማ አምባሳደር ፍስሐ ሐሴን ጴጥሮስ ኣብ ከተማ ሚላኖ ብዘስማዕ መደረ ንኹሉ ዝሓለፍናዮ መድረኻት ሰጊርና ኣብ ርሁብ ደረጃ ከም ዝበጻሕናን ኩሉ መጻኢ መኸተና ድማ ሃገርና ንምልማዕን መነባብሮ ህዝብና ንምምሕያሽን ምዃኑ ሓቢሮም ኣብቲ ጽምብል ዝተሳተፉ መሓዙትን ኣዕሩኽ ኤርትራ ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ከዓ ናይ ደገፍ መልእኽቶም ኣመሓላሊፎም ኣብ ሃገራት ዞባ ደቡባዊ ኣፍሪካ ዛምቢያ፣ ዚምባብዌ፣ ቦትስዋና፣ ደቡብ ኣፍሪካን ሌሴቶን ዝነብሩ ኤርትራውያን እውን ጽምብል ናጽነት ብዝማዕረገ ኣገባብ ክጽምብልዎ ከለዉ ኣምባሳደር ኤርትራ ብደቡብ ኣፍሪካን ሃገራት ዞባ ደቡባዊ ኣፍሪካን ኣቶ ሳልሕ ዑመር ዓብዱ ንጽምብል ናጽነት ብዝምልከት መደረ ኣስሚዖም ኣብ ከተማ ማንሃይም ካልኦት ከተማታትን ጀርመን ከምኡውን ነበርቲ ከተማታት ኮሎምቦስን ኦሃዮን ሰሜን ኣሜሪካ ጽምብል መበል 32 ዓመት ናጽነት ብድምቀት ከም ዘብዓሉ ከካብ ቦትኡ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጦም ተስተኻየደ ጽምብላት ብዝተፈላለየ መሰናዶታት ደሚቑ ነይሮም ሓይላየር ኤርትራ ትማሊ 30 ግንቦት ኣባጽዕን ኣስመራን መበል 32 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራን መዓልቲ ሓይላየርን ኣብዒሎም ኣብ መደበር ሓይላየር ፈንቅል ባጽዕ ኣብ ዝተኻየደ ጽምብል ዋና ኣዛዚ ሓይላየር ሜጀር ጀነራል ተክላይ ሃብተስላሴ ሓለቓ ስታፍ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኮሎኔል መልአከ ተክለማርያም ጸሓፊ ህግደፍ ኣቶ ረዘን ኣዶናይ ኣቦ እምበር ባይቶ ዞባ ሰሜን ቀይሕ ባሕሪ ኣቶ ኢብራሂም አሊ ሸኽ ላዕሎት ኣዘዚ ሰራዊትን ዕዱማት ኣጋይሽን ተረኺቦም ነይሮም ኣብ ኣስመራ ኣባላት ሓይላየር ኣብ ዘካየድዎ ተመሳሳሊ ጽምብል ድማ ኣዛዚ መደበር ሓይላየር ኣስመራ ካፒቴን ዮናስ ወልዳይ ንጽምብሎ ዘለና ድርብ በዓል ነቲ ኣንጻር ሃገርና ዝተኻየደ ዘይዕርፍ ተንኮላት ኣዳኺምና ንፈጣን ልምዓታዊ ገስጋስ ኣብ ንበጋገሰሉ ዘለና እዋን በዓል በምህላው ፍሉይነት ከም ዘለዎ ጠቂሱ ኩሉ ኣባል ሓይላየር ብፍላይ ወረስቲ መንእስያት ነቕሓቶምን ትኩርነቶምን ብምብራኽ መድረኻዊ ሓላፍነቶም ክዋጽኡ ኣዘኻኺሮም ንመዓልቲ ሓይላየር ብዝምልከት ከዓ ኣባላት ሓይላየር ኤርትራ ኣብ ምውሓስ ግዛእታዊ ሓድነት ኣየር ምድርን ባሕርን ሃገርና ብልዑል ሙያዊ ብቕዓት ወተሃደራዊ ዲስፕሊንን ንቕሓትን ክሰርሑ ድልዋት ምህላዎም ኣረጋጊጾም ኣብ ባጽዓን ኣስመራን ዝተኻየደ ጽምብል ናጽነትን መዓልቲ ሓይላየርን ብዝተፈላለየ ስነ ጥበባዊ መሰናዶ ደሚቑ ነይሮም ፕሬዝደንት አየርላንድ ሚካኤል ዳንኤል ሂግነስ ፕሬዝደንት ሪፐብሊክ ኮሶቮ ፊዮሳ ኦስማኒ ሳድሪው ፕሬዝደንት ሞንጎሊያ ኩሮል ሾኽ ኦካናን ፕሬዝደንት ርእሰ ምምሕዳር ፍልስጤም ማሕሙድ ዓባስን ብምኽንያት መበል 32 ዓመት ጽምብል ናጽነት ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም እቶም መራሕቲ ብስም ህዝብታቶምን መንግስታቶምን ኣብ ሰደድዎ መልእኽቲ ንፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ጥዕና ንኤርትራን ህዝባን ከዓ ረህዋን ብልጽግናን ተመንዮም ፕሬዝደንት ፊዮሳ ኦስማኒ ብተወሳኺ ዝምድናታት ኮሶቮን ኤርትራን ንምምዕባሉን ንሃናጺ ምትሕግጋዝ ምቹእ ባይታ ንምፍጣርን ብወገን ሃገሩ ዘሎ ድልውነት ኣረጋጊጾም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ ኣገልግሎት ትግርኛ እዩ ሽበራዊ ጉልጂል አልሸባብ ትማል 30 ግንቦት ኣብ ልዕሊ ወተሃደራዊ ማዕስከር ሰራዊት መንግስቲ ብዘካየደ መጥቃዕቲ ሰብኣዊ ክሳራታት ከም ዘውረደ ተቃሊሖም በቲ ኣስታት 300 ኪሎ ሜትር ካብ ከተማ ሞቃዲሾ ርሒቓ ብትርከብ ከተማ ማሳጋዋ ኣብ ልዕሊ ዝተደኮነ ማዕስከር ሰራዊት መንግስቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕዱ 17 ኣባላት ሰራዊት መንግስቲ ከም ተቐትሉ ተገሊጹ ነቲ መጥቃዕቲ ካብ ዝፈጸሙ ዕጡቃት ኣባላት ናይቲ ሽበራዊ ጉጅለ 12 ከም ተቐትሉ ዝተቐሱ ሰመት ጸጥታ ሶማልያ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉ حبيرام أبز حلف سالستون الشباب أستات 130 كيلومتر نيشان خدبوا معراب كاب كتما مقادشة بالتدكين زركب معسكر أبالات عقاب سلام سرايت حبرات هاجر الزغنو والتحضرات أوغندا متقعتين في الصاموس أبصواتي توصم سرايت صومال مستا أبتهاجر أسكير زركب عقاب سلام سرايت بمتحببار نتيش براو جلان مدمساس زكايلو متقعتي حيلو كم زولا يزقلتهم سمين كوريا بوشتاو عقما زمع بلتا مونج ساتلايت روكيت لومي 31 غنبوتا بستقايد لافتنه ابزته تلمن لا رحقت كتبت صحب زي مخالات حمشيشا اما ياو جزءات نايت هاجر كم زورقت تقاليهم تا روكيت بزغطما تكنيكاو صقم ابزته تلمن لا رحقت كتبت صحب زي مخالا وديقات كم تحمشيشا زي تقسم منجس سمين كوريا زحزن كوان تقونن توسع الصراح كم زدرخ جنجليس اللهم تا روكيت ابسلاو نطفتات التقلقل ساتلايتات عمل اخ
ከም ተገልግልዩ ክግለጽ ጸኒሖም ሙንጫፍ ናይ ታሮኬት ኣብ ደቡባዊ ኮርያን ጃፓንን ብዝፈጥሮ ስጋት ናይ መጠንቀቕታ ኣዋጅ ከም ተኣወጀ ዝግለጽ ኣሜሪካን መሻርክቲ ሃገራት ኤስያን ዘካይዶ ዘለዋ ወተሃደራዊ ምንቅስቓስ ንኹነታት ሓውስ ደሴት ኮርያ መሊሱ ዘኽርብ ምዃኑ ትገልጽ ሰሜን ኮርያ ልኡላውነታ ንምውሓስ ኒኩሎሳዊ ፈተና ከተካይድ ከም ትኽእል እያ ተጠንቀቕም ናይ መወዳእታ ዜና ወተሃደራዊት ነፋሪት ቻይና ኣብ ባህሪ ደቡብ ቻይና እትንቀሳቐስ ዝነበረት ወተሃደራዊት ነፋሪት ኣሜሪካ ብሓደገኛ ቅርበት ከም ተጓዓዘትን ሓደጋ ዘቃልዕ መናውራ ከም ዘካየደትን ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ከሲሶም ፔንታጎን ትማል 30 ግንቦት ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ በዛ ወተሃደራዊት ነፋሪት ቻይና ዝተወስደ ስጉምቲ ንሓደጋን ዘይተደለየ ምትፍናንን ዘቃልዕ ምዃኑ ገሊጹ እንተኾነ ግን ላዕለዎት ሰመዝ ቻይና ወተሃደራዊት ነፋሪት ኣሜሪካ ናብ ክልል ኣየር ቻይና ድሕሪ ምጽጋዓ ናይ ምስጓጓ ስጉምቲ ከም ተወስደም ሓቢሮም ወተሃደራዊ ነፈርቲ ኣሜሪካን ቻይናን ኣብ ክልል ኣየር ባሕር ደቡብ ቻይና ኣብ ከም ዝበለ ምትፍናን ከኣትዋ ሓድሽ ተርእዮ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ኣብ ጉዳይ ባሕር ደቡብ ቻይና እተካይዶ ምትእትታው ከተቋርጹ እያ ቻይና ብተደጋጋሚ ክትጽውዕ ጸኒሓ ዜና ንምጥቕላል ቀንዲ ነጥብታት ደግመልኩም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂን ፕሬዝደንት ቭላድሚር ፑቲንን ኣብ ምዕባል ክልታዊ ርክባት ዘትዮም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሞስኮብ ዝርከብ ሓወልቲ ጀጋኑ ኣኽሊል ዕምበባ ኣንቢሮም ጽምብል መበል 32 ዓመት በዓል ናጽነት ኤርትራ ኣብ ከተማታት ኬንያ ኢጣልያ ጀርመን ኣሜሪካን ሃገራት ደቡባዊ ዞባ ኣፍሪቃን ብድምቀት ተባዒሎም ሓይለ ኤር ኤርትራ ባጽዕና ኣስመራን ጽምብል ናጽነትን መዓልቲ ሓይለ ኤርን ኣብዒሎም መራሕቲ ኣየርላንድ ሪፐብሊክ ኮሶቮ ሞንጎሊያን ርእሰ ምምሕዳር ፍልስጤምን ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ሽብራው ጉጅለ አልሸባብ ኣብ ወተሃደራዊ ማዕስከር ብዘካየዶ መጥቃዕቲ ብውሕዱ 17 ሰባት ተቐቲሎም ሰሜን ኮርያ ብውሽጣዊ ዓቕማ ዘማዕበለታ መወንጨፊ ሳተላይት ሮኬት ኣብቲ ዝተተለመላ ርሕቀት ከይበጽሐት ተሓምሺሻ ኣሜሪካ ወተሃደራዊት ነፋሪት ቻይና ብልዕሊ ወተሃደራዊት ነፋሪት ሃገሩ ሓደገኛ ምንቅስቓስ ከም ዘካየደት ከሲሶም ዜና ኣብዚ ፈጺምና ኣለና